هاڻي اسان بادشاهه کي قبر حوالي ڪري پوء سک جو ساهه کڻنداسين. جيڪي تنهنجي اها دل جي حسرت آهي، اها حسرت ڪڏهن به پوري نه ٿيندي. جيڪڏهن تنهنجي ڀاء ۾ اها همت آهي نه ۽ جيڪڏهن هو پاڻ کي مڙس ماڻهو سمجهي ٿو ته مون کان اها پوتي ڇڏائي ڏيکاري. هيبت خان آهستي ڳالهاء، تون اسان جي گهر ۾ بيٺو آهين. جيڪڏهن منهنجو بادشاهه پٽ هتي هجي ها نه ته اڄ تون پنهنجي پيرن تي نه بيٺو هجين ها. توکي ته خبر آهي مان توکان بنا هڪ پل به نٿو رهي سگهان. منهنجا راڻا، توکان بغير مان به اڌوري آهيان. سڪ تنهنجي لڳي آ تمام صبح و شام سڄي مان توکي سڪان پئي سڄي مان توکي سڪان پئي. اڄ تنهنجا ڏينهن پورا آهن، تون منهنجي پيء جو قاتل آهين. اڙي اها گولي ناهي ٺاهي، جيڪو امتياز خان جي سيني کي پار ڪري، هڻي ڏس. جيڪڏهن اسان جو اڳيون آيا نه، ڪڍي ڇڏينداسين ڪنن مان دونهان. ضرور انهن جا دونهان نڪرندا. روشن خان! توکي مان زنده ڪو نه ڇڏيندم. جيڪو نه تان سان هاڻي حشر ٿيندو ائين پورو ڳوٺ ڏسندو ڳوٺ. بس سراج بس، مون کي خبر آ تون ڪهڙو مڙس ماڻهو آهين. تو اسان جي ڀيڻ کي ماريو آ، تون منهنجي هٿن ۾ نه بچندين. هاڻي اسان خاموش ڪو نه رهنداسين. مسڪان جو رشتو هر قيمت هر حال ۾ وٺنداسين. جيسيتائين هيبت خان جي منڍي نه وڍائيندس نه، تيسيتائين مون کي گهر جو پاڻي پيئڻ به حرام آهي. ادا هاڻي منهنجي به ضد آ، شادي ڪندس ته مسڪان سان ڪندس. مان پنهنجي ڀيڻ جو رشتو ڪيو آ نه ڪندس. مان آهيان ڪمدار مولو، بابا آهيان ڏاڍو رولو. بس ڪر ڙي بس ڪر، تون پنهنجي چاپلوسي بند ڪر. مسڪان، توکي ته خبر آهي نه، مان توکان بغير نٿو رهي سگهان. حفيظه، منهنجو به تو جهڙو حال آ. هيڏو نه سهڻو آهين، هيڏو نه سٺو آهين، پيار ڪيان ٿي توسان، تون مون کي مٺو آهين. نوڪر ٿينديسين، صدقو وينديسين، مون سان محبت ڪجان، ٻين سان ياري نه رکجان. امان اٿي مون سان ڳالهاء. مون ته گهڻي ڪوشش ڪئي توکي بچائڻ لاء. امان اٿي مون سان ڳالهاء. تون مون سان ڳالهائين ڇو نٿي؟ اٿي. ادا جيڪڏهن اڄ تون دير نه ڪرين ها ته اڄ منهنجي مٺڙي امان مون سان گڏ ويٺي هجي ها، مون سان گڏ ويٺي هجي ها. بابا چاچا مون سان ڳالهاء. بابا چاچا. روشن خان ويٺو آهي توکي سڏي ٿو. اتي امتياز خان اڄ پنهنجي ڀاء سان ڳالهاء. او امان ويڙا ويران ڪري ڇڏيو. روشن خان ٿورو صبر ڪر جيڪا رب جي رضا. ڀوتار کي تو وارو ڏاند کپي ان جو ملهه ٻڌاء. نه ڏاند روشن خان کي اڄ ڏنو آ نه سڀاڻي ڏيندم. هل نه ته وجهان جوتي ۾ هٿ. نصيبان، پير اسان کي پٽ ڏنو آ. خالي جهولي اسان جي ڀري ڇڏي اٿس. ها بادشاهه جا پيء سچ ٿو چئين. سهڻا ماڻهو مون کي تون قسم سان ٿو مارين. سهڻا ٿو مارين، سهڻا ٿو مارين. پيارا ماڻهو مون کي تون قسم سان ٿو مارين. قسم سان ٿو مارين، قسم سان ٿو مارين. جڏهن تون پيار سان مون ڏي ٿو نهارين، مون ڏي ٿو نهارين. سوٽ وارا ان ڳالهه تي ڦڏو ڪرن ته پوء؟ ادا مختيار! جيڪڏهن ان ڳالهه تي ڦڏو ٿيو ته اسان پاڻ ئي ان کي منهن ڏينداسين. ها يار، تون ته منهنجي دل جي ڳالهه ڪري ڇڏي آهي. هنن انڪار ڇو ڪيو؟ ڪوئي انڪار جي وجاهت هوندي. توهان کي ته خبر هوندي نه. پري ٿي وڃو گهڻو ٿيو بس. ادا! ڇو ته پيء منهنجو به قتل ٿيل آهي ۽ منهنجي دل ۾ به باهه آهي. Lala Sikandar Khan video studio Shikarpur.